محمد قال مع روحو مازالني شافي لها كي اليوم سمعت هضرتهم في الحومه، 100 واحد proposé لها وكاين اللي جا خطبها وهي 6 سنين شايده فيا. قلت بالك ماشي انا، بصح زدت تاكدت اليوم واش صرا فيها على جالي. تشوكيت، 6 سنين الطفلة هادي تحبني، استغفر الله. بدلت الطريق ودخلت للدار حتى دقدق الباب، مع نفتح عينيا جاو في عينيها. استغفر الله يا رب اسمح لي، غلطت ولازم غض البصر، بصح في الدقيقة هذيك تلفت لي وما فقتش بعمري. موراها فهمت من ماما باللي حبت تدير الحجاب، وصلتها لدارهم وانا المشية تلفت لي. كنت مخلوع كيفاه حبتني، ومن بعد ما زدت شفتها حتى 15 يوم بالحجاب. وسمعت صاحبتها قالت لماما شفتي خالتي من الصباح وانا نقولها جاك شباب. رفت عينيا وشفت كيفاش جاها الحجاب، زدت فيها النص. تمك قلت نصارح ماما باش تخطبها لي، اما خفت ما تتاقلمش مع حياتي. وكي سقسيت صاحبي في الحومه عليها قال لي اللي يعرفها تتلاقى به، وشحال من مرة الكتمان يضل في ودنيها والغنى ينسمع من دارهم. وجماعتها تاع ال lycée اللي تظل تحوس معاهم مختلطين بنات ورجال، والطفلة عايشة حياتها بدون قواعد. تنجم تكون مرت إمام. ما ظنيتش اللي تقبل، ونحيت الفكرة من بالي. وكل ما نلقى عقلي راح ليها نوض نتوضى نصلي ونستغفر ربي. جات ليا موراها على ال problème تاع خوها، وكي قلت لها ماشي طلاق حقاني فرحتها، وبانت كي قالت لي صح محمد. انا حكمني الضحك، اما استغفرت يوم بعد يوم راسي معاها، ودعيت ربي ينسيني فيها لما كانتش من مكتوبي. وجالي باباها اللي قسمني في النص، ولد عمها حب يخطبها، نويتها للحلال بصح خفت ودوك جالي يديها. وكي سمعت قلت هذاك هو، نروح نخطب ويصرى اللي يصرى. ما جايش نخمم في وحده ماشي حلالي، دوك راني امام وماشي كيما بكري كنت طايش. اما اليوم صارت عفسه. خارج من الجامع جات ليا وحده حبت تحكي معايا، قلت لها رجعي غدوه يا اختي الليل راهو دوك. قالت لي لا لا شيخ يقتلوني، يا شيخ يقتلوني. قلت لها شكون يقتلك؟ وضحي كلامك. قالت لي دارنا يقتلوني. قلت لها علاه؟ ولات تبكي وتقول لي غلطت يا شيخ وربي يسمح لي، زنيت مع واحد بالغلطة، انغريت يا شيخ انغريت، وحسبته يتزوجني اما هو حرق وراح وخلاني. قلت لها اطلبي سماح من ربي وتوبي لربي. وقالت لي تبت والله تبت، والحكاية عندها عام بصح راح يزوجوني بالسيف، راح يذبحوني لو كان يفيقوا لي. وطاحت في الارض وقالت لي استرني يا شيخ الله يرضي عليك، والله يذبحوني وما يخلوني عايشه، تعيش يا شيخ. قلت لها نوضي يا اختي نوضي، وباذن ربي غدوه نجي لداركم نخطبك. قالت لي الله يرضي عليك يا شيخ، ربي يجازيك، الله يرزقك بما تتمنى، والله يبعد عليك كل شر. وهذاك اللي صرا. بعثت يما خطبتها وراسي مع رحاب، وبعدها كي سمعت شفت حالتها كيفاه ولات، ظلمتها. ولو كان كي سمعت بحبها نخطبها وما راناش في هاد الحالة. في صلاتي دعيت من كل قلبي ينسينا في بعض، حتى بكيت وحالتها ولات تتقطع القلب. وباباها كل يوم يجي يحكي لي عليها وعلى حالها، بصح ما على بالوش بلي انني عارف كلش، mais ما باليد حيلة. نورا اولى مني بيها، ودموعي سالوا عليها كي انا نرقي وهي تبكي بعد ما شافت الخاتم في صبعي. وكي سقساني باباها مسحت دموعي بلا ما يفيق، قلت له ربي يجيب لها شفا. وخرجت. يماه قعدت تستنى فيه في الدار حتى يرجع. كي رجع دخل السلام ما قالهاش. يمها قالت له السلام عليكم، قالها وعليكم السلام. قالت له واش بك يا وليدي، حالك ما راهش عاجبني اليوم، هادو اليامات راك anormal. قالها والو يما شوية عيا برك. قالت له اروح وليدي اروح قعد عندي. راح وحط راسو فوق حجرها. قالت له احكي لي انا يماك، حبيت نعرف علاه ساكت وحالك ماشي عاجبني، احكي لي ولو مرة يا وليدي. قالها تعبت يا يما عييت. قالت له علاه؟ قالها نحبها ومانيش قادر نزيد نكذب على روحي. يما قالت له نورا؟ قالها لا لا واحدة اخرى يا يما، malgré نعرف بلي حرام بصح ما قدرتش نحبس. كل يوم ندعي ربي يسامحني وينسيني فيها وينسيها فيا. قالت له حتى هي تحبك. محمد قالها عندها 6 سنين وهي تحبني. يماه انخلعت. محمد يبكي ويقول لها لو كان شفتي حالتها يا يما تشفي، راهي من الطبيب للطبيب والو ما فات فيها، كل يوم راهي تدبال قدام عيني وما عندي حل. قالت له كي تحبها علاه خطبت نورا؟ قالها اسباب يا يما ما نقدرش نقول لك عليهم، ما نقدرش نخلي نورها وحدها. إما قالت له ربي يفرج عليك يا وليدي. قالها ان شاء الله. بعد ما كمل رق عليه محمد رقدت direct لانه عييت من البكاء والوجع اللي في قلبي، كنت حمارة وطحت فيه. حبيته بلا ما نفيق وما سيج حتى نبعد ولا نجبد روحي، قعدت ديما نحوس عليه واش يحب واش يكره وكيف حاله، زعفان ولا فرحان، واذا مرض نمرض معاه، واذا كاش ما صرالو نموت. هذا وين انتبهت بلي رميت روحي في بير ما فيهاش خرجه. ال problème مازالني راميه روحي وما عرفتش الخرجه منين، راهي تلفت لي. ماما بابا خاوتي اللي عزاز عندهم راهم مضرارين عليا، كي شافوني هكا بابا نهد وماما دمعت على خدها، وانا ماني قادرة ندير والو، لا غالب فوق طاقتي راهي. كان قاعد محمد يقرا في القران، عيطت له نورا قالت له حبيت نشوفك. ما حبش مع الاول بحكم مازال ما فتحوا ما عقدوا، اما هي اصرت عليه. قالها صحة. راح لواحد الجنينة فيها شوية ناس، احتاجت هي، دور وجهه لجهة واحدة اخرى وقال لها احكي واش حابة. قالت له يا شيخ على بالي باللي قلبك راه مع واحدة اخرى. قالها استغفر الله على واش راكي تهضري؟ قالت له اللي غلطت معاه وحرق رجع خطبني. قالها تحسبيها لعبه هادي يا بنتي، راني امام، حبيتي نولي سيره في كل لسان. قالت له محمد شوف تستهلك اكثر مني وعلى بالي اكثر فيها بالعاني، وكيما انا راني فرحانة لانه رجع حنوني، انت تاني normalement تفرح كي حبست معاك وتروح ليها. قالها راكي غلطه ماشي صحيح. قالت له لا لا صحيحه في قولي، كاينه وحده تستاهل اكثر من رحاب. الروح رجعت لجسمي والانفاس ولات، قلبي رجع لبلاصتو، والاخبار انتشرت. الامام فسخ خطوبته كامل نخلعو، غير انا فرحت على بالي في باطل، mais على الاقل نحاول ننساه وهو célibataire. بصح هو ما كانش مصدق كي حبست معاه، مستحيل يزيد يبعد، ال maximum يجي يخطبني، ما يطولش ويرفض، حاب يشوفني في دارو قدام عينيه. ما كانش معترف بحبه ليا، mais كي فاق لي بلي نحبه ونموت عليه خم انه يتسرع في الخطبة، لكن انا ما كانش على بالي، ومع التالي صرا اللي صرا.